ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ شمارا گیشتر بکن، شر باتے۔ شیر میری ما وریں۔ چوکارا مارے کجا؟ چیز میز درو کپتگاں ادا سلی ولیا۔ یا اللہ۔ من چو ذاکر جان، تو کجا ئے؟ او ذاکر جان، تو بیا اینگو کولیگا۔ اے۔ ہاں، من چو ذاکر، تو کجا ئے؟ تو ظاہر نہ بے گارے۔ تو ڈنا بیتگے لیب کتا؟ ذاکر جان، تئی برات کجا گڑا؟ ابا برات ہمائیں تو راست کار دنگا نیتکا۔ اچھا، یہ ہمائیں کار است انیگا گار ہیں، ہاں؟ ہاں۔ ایشی بڑا زہر کو بھارے کجے۔ کن، دکان ءَ برو مزدوری بکن، پس چارین، منی گوما نبائی۔ من چوئی وانگ زانگ مئے کار نہ، مئے کار پس چارینگے، ہشتر چارینگے، داس، یعنی تپر ہمیشہ داری گوڈ کو با کنگ ہمیشہ وانگ زانگ مارا چی رستا، چی رسی؟ من پہ ترا کیا گوشتا؟ ترا کیا یہ سوچ داتا کہ وانگ و زانگا پائدہ نیستیں؟ انی بچار، اگر وانگ و زانگا پائدہ مبیتیں، گڑا مہلوک وتی چوک ڈنی ملکاں چون راہ دات کتاں؟ کراچی و اسلام آباد چون راہ دات کتاں؟ ضرور چیزے نہ چیزے ہست کہ مہلوک چوکاں وانینی۔ ما بس شریں، شپانکیا ما بس شریں، ما برویں پس بچارینیں۔ آخر پرچا ما زنا ہمایان وڑیں چوک اولاد نہ ایں، ہمایان وڑیں انسان نہ ایں کہ مارا وانگ حق نیستیں؟ من چو وانگ زانگ شریں، بلے تئی پتا گنجائش بہ بی تئی وانینگا نا۔ اے، مارا شپے شام ہستے، شپے شام نیستے، ما شد لاپ وپتگیں۔ اے۔ من پہ کراچی و اسلام آباد راہ دیگ نہ لوٹی، وانگ ہمدا ہستیں۔ تو اگاں منا بلے، من ہمدا ہوں وانت کناں۔ چار دانہ سبق در برت کناں۔ من چو ای وانگ زانگ نہ لوٹی۔ اگاں ای لوگ توکا ترا نندگی گے، ہما وڑا من ترا گوشاں، ترا ہما وڑا کنگی گے، ہما وقا وتی وانگ وانگا تو۔ اے، مزنیں وانینوکی ہے۔ برو ڈنڈا پسا بادشاہ، برو، برو۔ اے۔ برو، جلدی کن۔ او اڑے منی نادانیں پت، تو بارے کدی منی گپانی مطلب ءَ سمجھے۔ ہاں گوسو، چی حال ایں؟ حال ہما سرتگیں نان و ڈال ایں۔ او گوسو، تو انگا وتی شاعری یلو نہ کتہ، بکواسے ہاں؟ تو منی شاعری ءَ یلو کن، تو وتی حالاں بدے، تو چو انجیر پل وڑا گند و مگندے۔ او اڑے گوسو، من چلہ یے بیتگاں، الحمدللہ۔ تو آ گپاں بل، تئی ہمے چلہ ئی روگ گوستہ، من یک شعرے یاد ات۔ او باریں بگوش شعر ءَ۔ شعر اشیں اے وڑیں، تئی ریش و دیم یک رنگاں، ترا مردم گنداں چیا کنداں؟ کوتاہی کن، کوتاہی کن، اگہ تو دگہ نیمگے روئے کوتاہی کن۔ تو باریں بازار حال مال ہم بدے۔ بازار حال ہمشاں، کریم بشک ءِ چکے ہستیں شعیب، مرگی کتا شما واناں، پتی گوشیتی مئے مال اتکا شپانکی ایں۔ پریشان مبی، نی ما اتکاں شما وسیدہ کناں۔ بس برے حالا گرے بس شعیب ءَ۔ ایشی ءَ، اے ہرے نئے۔ ہرے ما داشتہ، اے شوم ایشی ءَ کئے ہمے کاپر سر کنت تو اپسی۔ تو جالا وپس تو دلوتی ئے۔ اے وش کن جاگہ وپسی۔ ترا وش بی وشیں جاگہ۔ اے ہرے نئے ایشی ءَ۔ مردم نزان چتو بکن۔ اے چونیں نہ پیداک چو گرم ٹاکا۔ اے چو جنائی روا۔ اے اینگو چی کنے گرم ٹاکا اینگو پیداکاں۔ اے؟ اے ابا دگہ وڑا کنگے۔ من یادش ترسگے۔ اناں من چو، منا وا نہ ترسیتے۔ ترا یاد نہ کش، شپ وہدے ہمے واڑ توکا یک گورکے پترت۔ اے من نگندے دست پاد ما بستاں اودا۔ تو چونے گپ کنگائے؟ اے۔ ہاں، ہاں، ہمودا گوشتے، نزدیکا میائے، گوشتے۔ ہاں، شما کیا زانا لوٹے؟ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ ہاں، شما گرم ٹیما اینگو جالا دے کیا لوٹے کلیگاں؟ ہاں؟ تو جن آئی رے شما۔ مارا ناکو تئی واسطہ یک حالے گوں۔ ہاں، بارے شمارا چونے حالے گونے، بلکہ شمارا بحرین و دبی ویزا گونے اتکگے منی واسطہ۔ تو چی خوش نصیبے نئے کہ تئی واسطہ بحرین و دبی پاسپورٹ در بے۔ تو تی چوک والا ابری بغیر۔ ہاں، زانا منی چوکا چونے کو رپتگیں دپا۔ چی کتگے زانا کہ من وتی چوکا حالا بگراں؟ انی تو بزاں وتی چوکا حالا ہچ صحیح نہ۔ تئی چوک اودا جوائی جنتے و چرس کشیتے، تو پتی ئے یا رستری ئے؟ دپا سنبھال کن گپ کن بدتمیز۔ اگاں منی چوک خرابیں کارائیں، منی چوک کئیتے لوگا، گڑا من وتی چوکا راہی رواں گوں گڑا۔ تھگلا منی دیما بے غیرتاں۔ جالا دا ہم دن چوک حالے گونے لوڑے۔ اچھا شومیں گوسو۔ اے جذباتی ءَ عزت والا بیزتی۔ اے چوکا واللہ منا پریشان کتا، اے اتکگاں گوں ہمدا منا منی چوک حالا دیاں گندے، منی چوک گندے خرابیں کاراں نا۔ ما اشی راہی رواں گوں گڑا۔ یا و من با یا منی چوک شعیب بیتے دا گڑا۔ اشی شرم جند نوا۔ گڑا چوشیں بیزتی۔ اے من چوکا شعیبا منا و پریشان کتا چو۔ بلے لوگا نندے باشا ما دم بوکالا بلے کئے۔ بلے۔ ارے تو کورے مہم نکنے۔ اے اوشگا کور۔ واجہ من ترا شگا کور۔ تو مہم نکنے مردمی بزگی لکڑ جانے۔ بچہ ہو اڑالی شعیبو، تو یک غریبیں درت پچی چکتی ہے۔ بچہ گوسو، اگاں من غریبی آں، من اللہ ءَ غریب کتا، تو من نہ کتا۔ تو من لگت دے گوزے کہ من غریبی آں۔ ہاں گوسو، تو نشتی ایشی گپاں گوش دارگا ہے۔ ایشی بیل تو سائیڈا بھی۔ ہاں، اڑانا، شما ترا مردم ترگا نیلے؟ او انگا ترا اگر برو۔ مئے گوما زوری مڑتا، ترا کار نی۔ شما مردم نیتا، کیا ہے گڑا دیما؟ بلے مطلب رسینا۔ خیر شوئے بی لپنگانی گپاں دلا میار تو وتی حساب بی۔ انشاءاللہ من وتی حساب آیاں، برے سبارگ ٹیم بے۔ خیر سلامتی، مہربانی۔ سبارگ بجا۔ مہربانی، سلامتی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں منچو، تو کجا بیتگئے؟ برے تو کجام نشہ تام چشتا؟ چرسے، ایرمینے، شرابے، چیے؟ برے کجام نشہ توکا ئے تو انی اتکگئے دا؟ من پہ اے چہ گپ تو جنگا ئے؟ منو نشہ؟ ترا کیا اے گپ گوشتا کہ من نشہ کتا؟ من نشہ وڑا آں، من نشہ مردمی آں، منا سوپاڑی ء دانگی آرام با۔ چتو تو نشہ نہ کنے؟ بازار ء زن دگہ مردم مچ نہ ایں۔ ہر رو یکے کہ تئی شکایت گونے، کارے تو نہ کنے، دندائے تو نہ کنے، دگہ نشہ تو وتی گٹا لوپ کتا۔ من پہ ترا شر کیا گوشتا کہ من نشہ کناں؟ ہر مردم ء ترا گوشتا سیاہیں دروگ بندی، آئی ء منی سرا زار کئیت، منی پشت ء اے ڈولیں دروگی بستا۔ ہاو، تئی سرا زارے کئیت نا؟ اے مند توکے درستیں لوگ، جاگہ، زمین تئیگا کہ تئی سرا زارے کئے؟ تو ہنا منی چک نہ کہ درت پچینے۔ من پہ دنیا توکا تو اولی پت بے کہ ترا وتی چوکا چہ گیشتر بازار مردمانی گپ سرا یقین ہے۔ آ پتا کہ وتی چوک سرا بھروسہ نہ کن، بازار سرا یقین ہے۔ گڑا اے وڑیں پتا سوچ من پہ۔ تو چی گو؟ چوشیں پتا سوچ، نورے بدتمیز۔ بے غیرت کو چکیا، گپ جنگ تمیز نیست، زندگی تا پتو مچ تو گپ جنتے۔ بیا، بیا، کش، کش، بیا لوگ توکا ہم تا چوشیں گپ من جنگا، چوشیں پتا سوچ۔ درا دا چی برو، درا لوگا چی منی کا برو۔ بے غیرت کو چکیا کتگے، تمیز نیست پتان گو گپ جنگ دنیگا۔ فیصل، وشدل پری چتو کتو، ہر کو زی آرتگتی؟ ہاو سیٹھ، نیم کار کتا، کم و کار پش کپتا، مرچی تیار بی انشاءاللہ۔ او شیگا مرچی تیار کن، یا چین جاہلیں مردمی پدا بے میں تاما کشی۔ ارے سیٹھ، انشاءاللہ مرچی تیار بی۔ او پانا بچار مکے چی پریج گئے، سام چار گوں چی آت کپتگ ودا۔ سلام علیکم۔ وعلیکم السلام جی، چال ہیں؟ چال ہیں، ٹھیک ہے، وش برابر ہے۔ وش ہیں، خیریت ہے، شکر الحمدللہ۔ بنن۔ جی سر، چال ہیں، وش جوڑ ہے، طبیعت خیر ہے؟ الحمدللہ، شکر ہے، تو سنا، وش برابر ہے؟ خیر ہے، الحمدللہ، شکر ہے۔ مرچی موسم میں گرم ہے۔ او، تاک مرچی موسم تو جولائی ہے نا۔ او۔ ہاں، شوید تو حال کا مرچی گرم ہے، انگو۔ او یار، ما ہمے واسطہ انی اتکگاں کہ بیگاہ ما روگا آں۔ تو کجا روگا ئے؟ او یار، زی من تو گوں آیاں ہمشے مڑتیں، ایشاں شتا بارے من پت کرا چی گوشتا، مرچی من پتا منا چہ لوگا در کتا و جتو بے عزت کتا۔ نی من دلمانگاں کہ ادا چہ دیاں برواں۔ اچھا شعیب جان، اگاں ترا تئی کماشا بے عزت کتا، در کتا، یہ ہچکویں گپے نہ انت۔ تو بیا منی کرا۔ او یار، تئی باز باز منتواراں۔ منا گوں تو ہمے امیدا، بلے من دست ہچکو تئی کرا باں۔ من دلمانگاں کہ من اے ہلکا یلہ دیاں برواں۔ بلے آخرکار تو روئے کجا؟ یار، اے ہلک مزن ایں۔ انشاءاللہ منا جاگہے نہ جاگہے یا جاگہے بی۔ و من دلمانگاں من برواں کراچیا۔ اودا من گریبی اوں کت کناں و شر طریقہ یا ونت اوں کناں۔ گڑا شعیب جان، تو پکا ارادہ کتا روئے؟ گڑا ترا پدا آئیگے ارادہ نی؟ چو من چون کت کناں؟ من ترا تئی وڑیں سنگتاں چون یلہ دات کناں؟ اے ہلکا، اے میتگا، وتی کماشا، وتی کستریں براتا یلہ دیاں و رواں۔ انشاءاللہ من چیزی مدت واسطہ روگایاں۔ منی کار کہ باں، من پدا واتر کایاں، اللہ اگاں زندگی بدا۔ بچار شعیب جان، تئی ارادہ مرچی تو شے من رواں، بلے گپ اش انت کہ اگاں ترا زرے لازم انت، دگہ چیزے لازم انت، منا بگوش، وتی دپا دوست مدار۔ یار، تئی باز منتواراں کہ تو منا اے وڑیں سلاہ یا، او بلے منا زر لازم نہ انت۔ اگاں منا لازم بیتیں، گڑا من دپ دوست نہ داشتگا۔ و انشاءاللہ من زیت واپس کایاں، ما شما ہوار بینے۔ فی الحال من ترا اجازت کناں کہ بیگاہ ء منی گاڑی در آئیگیں۔ بس ء سوار بوگ ء ساری دست کیسگ ء برت و موبائل کشت، داں ہچ نیست ات۔ پدا بچکندگے جتی و بس ء سوار بیت و انچش کہ وتی جاہ ء سرا نشت، گوشے زاناں چیزے پش کپتگ ات۔ آئی ءَ زانت کہ من وتا گون نیاں ءُ روگا آں۔ آ یک انچیں سپرے ءَ در اتکگ ات کہ کس نیست۔